Audio Jungle. Awami time news ۾ خبر شامل ڪندا هلون، مورو شهر جي شاهي بازار ۾ 50 سالن کان هلندڙ اخباري اسٽال تي قبضو ڪندڙ خلاف صحافين جي جدوجھد رنگ لاٿو، Assistant commissioner Moro Ehsan Ullah Pathan notice وٺندي جاچ جو حڪم ڏئي ڇڏيو. ان سلسلي ۾ town officer, tax supervisor Taj Muhammad Korai ۽ tax inspector Ghulam Sarwar Buriro municipal عملي سان گڏ مذڪور اسٽال جو دورو ڪيو. ان موقعي تي هنن اسٽال جي ماپ ڪري رپورٽ اسسٽنٽ ڪمشنر مورو کي ڏني آهي. ياد رهي ته اسٽال تي بااثر ڊاڪٽر عبدالرزاق پيرزادو قبضي ڪرڻ جي ڪوشش ڪئي هئي ۽ اخبار اسٽال جي مالڪ خدا بخش ميمڻ کي ڌمڪيون پڻ ڏنيون هيون جنهن جو اڄ اسسٽنٽ ڪمشنر مورو نوٽيس ورتو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو عوامي ٽائيم نيوز. जानी कैसे चेक कर गैस कर तेरा भाई क्या खा रहा है। जैज और मैकडॉनल्ड्स की सुपर ऑफर आई है, सिर्फ 35 रुपए में 1 GB data, 100 jazz minutes और मैकडॉनल्ड्स पे डिस्काउंट। चिकन मैक और ड्रिंक सिर्फ 350 रुपए में। तू क्या खा रहा है? और तू गुस्सा क्यों खा रहा है जानी? तू भी मिला ले, मूड बना ले *631#, वरना तेरा भाई इधर अकेले अकेले ये खा लेगा और तू घर पे। जैज सुपर ऑफर, मिलाओ खाओ बताओ, दुनिया को बता दो।